بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم بحق محمد وعلي وفاطمة والحسن والحسين وتشهد المعصومين عليهم الصلاة والسلام. لا إله إلا الله بعزتك وقدرتك، لا إله إلا الله بحقك حق حرمتك، لا إله إلا الله فرج بفضلك ورحمتك، لا إله إلا الله بعونك وقدرتك. خلاق عالم معبود مطلق شهر دماسومین علیہ الصلاة والسلام دی عزت صدقہ یہ مدرسہ کو معلمین متعلمین معاونین کو دنیا و آخرت دی کامیابی نصیب فرما، انہاں تمام دے امور دے وچ خیر و برکت عطا فرما، اور انہاں کو تمام کامیابیاں نال ہمکنار کر، اور یہ مدرسے کو تا قیامت آباد و شاد فرما. اے مومنین جتنی حاضرین تشریف گئے ہیں تمام دے دلاں دے نیک مقاصد پورے فرما، حجت ثانی شرط ظہور تاجیل فرما، انہاں دوئیں دی قبولیت واسطے ایک صلوات دی تلاوت فرما. محمد و آل محمد. ایک دفعہ پھر بھی کل دل نال درود دی تلاوت فرما. اللہ صلی اللہ محمد. آئے بالکل، کیونکہ تو گھر بھی بڑھنے ہیں تو لوگ تشریف گئے ہیں، تو مختصراً میشمی صاحب کی بلا اگر آگے تو اس تو بھی پہلے جلدی تو نظامت تمام کر سکتے. تال بتائے ہیں کہ کچھ دیر جرا میں پڑھسا یا قرآن یا چودہ دا فرمان تا انہوں کو تھوڑا جا سمجھن دی کوشش کرے، سو ایک سلوات پھر بھی ذرا کھل دل نال سارا مستعلا. اعوذ باللہ من السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد لله الواحد المتكلم القديم الصادق المدرك المريد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. الصلاة والسلام على النبي المكي المدني القرشي العربي السراج المزي والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المصطفى الأمجد والمحمود الأحمد حبيب إله العالمين أبي القاسم محمد صلوات وعلى أهل بيت الطيبين الطاهرين الغر الميامين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وآله وسلم: بسم الله الرحمن الرحيم. إن الله شجر خلقة في الجنة صلوات. هيك حديث پیغمبر اسلام دی، چونکہ میرے پہلے کافی سارے علماء کرام واعظ و نصیحت اور اپنے علوم حکمت برے موتی چودہ نے دسے ہوئے، تو میں ایک حدیث سمجھاتے بڑی زحمت تمام کرے سا انشاءاللہ. ایک دفعہ کھلے دل نال پھر بھی صلوات پڑھو. اے فرمیدن ان اللہ شجر خلقتن فی الجنہ، اللہ نے ایک درخت پیدا کی تے جنہ تے جنہ، علیہ اسمار جڑا پھلانا لگیا ہویا درخت. اور پھل کیسا ہے؟ ابیض من اللبن، علین من الزبد، احلا من الاصل،
سائیں فرمیندن او پھل ماکھی تو زیادہ میٹھا ہے کھیر کنو زیادہ چٹا ہے مکھن کنو زیادہ نرم او پھل اس بہو ہاو لب او پھل دنائے ہاو لب اتنے تک پہنچتے وتوقف رسول اللہ پیغمبر اسلام چپ کر گئے توقف اختیار کر گئے اتنی دیر چپ کی تینے جو کالم کاما بلال فی مجتمعین توجہ ہے نا تک کاما بلال فی مجتمعین پورے مجمع کو حضرت بلال پورے مجمع دے وچو پورے مجمع دی نمائندگی کرتے کھڑا تھی گے پگ لہا تے نبی دے قدمے دے رکھ دیا دے اے تے صحیح جو پھل مکھڑ دو نرا میں ماکھے تو میٹھا ہے کھیر تو چٹا ہے ایوی نال دسائی ون جو قیامت علی نوار و بندے کڑے حسن جنہ کو پھال اللہ نصیب کرے سن او بندے کڑے حسن کڑی قوم نال تعلق رکھ دے حسن کورے حسن کالے حسن سورے حسن سالے حسن عربی حسن عجمی حسن جنا کو جو ایدا سونا پھل دا جو تعارف کرائی تے رادھائی ظاہر پیرج نہیں جنت وچ کھڑے تے اے دسائی وان جو ایدا قیمتی پھل اللہ کہیں کو دے سی سہی وہی دے پانی نال دھوتی ہوئی زبان کو نبی حرکت دتی ہے نبی حرکت دتی ہے پتہ نہیں تہاڈے زبان حل سے کہ نہ حل سے آمنہ دے لال حلقت دے تے فرمیندا بیٹھے بلال چنگا کی تئی جڑا پوچھ کی تئی پنج کمے دی ضمانت میڈا امتی دے وچ پھل دی ضمانت مے نبی دے دا میری تقریر مک گئی سکھ دے بھی جتا ممبر ملیا پک گیا لتھن لہن والی گال بھول ویندی رجے جتنا سن سو میں اتنا ہی پڑھنا ہے توجہ فرماؤ تو پنج کام پھل مل سی جڑا اے پنج کام عمل کرے سی تے پہلا کام میں پیا دسے نا تسا ایک صلوات پڑھو سارے سبحان اللہ پہلا کام من نقام الصلاۃ خمسۃ الجماعت سائیں فرمائیں دے نماز پڑھے جماعت نال میں اپنا دلال وعدہ کرے گا جماعت نال نماز پڑھے پھل مل سی جنت مل سی داد جی مہان داد کو جنت پھل بٹھا دے نا نبی دی زبان ہاں ایک صلوات پڑھو جاؤ جی آواز نال تک اللہم صلی علی محمد کچھی دا علاقہ شدید ہے اپنا جرا یہ ریاست تے کچھی این دی دیگر اتنی اوکھی ہے جو برزخ کنوں ڈھیر اوکھی ہاں لیکن تو ایک صلوات پڑھ سو تو سوکھی بن وے سی مجمع ڈھیرے ادھے صلوات پڑھ دین ادھے سن دے سارے پڑھ جو صلوات آدھا تو صلوات بیٹھو اللہ نماز با جماعت جماعت واسطے ضروری ہے مسجد ہوئے پیش نماز ہوئے پیچھے پڑھانا لے بھی ہاں جماعت ہوتی ہے یہ کل ہم پیش نماز کھڑا پڑھے جماعت ہوئے سی میں نہیں پیادا حسنین پاک نانا فرمین اگر جماعت دہواں پیش نماز ہوئے نو مقتدی پچھے کھڑتے پڑھے نا اللہ اتنا ثواب لینا ہے میں محمد ہی نہیں جاندا اگر جاندے تو میرا خدا جان کتنی کتنی بندے ہون ٹوٹل دہ بندے ہون اچھا ایک جماعت ہے ایک مسئلہ ہے اچھا جلے نیت ہون مثلا مغرب دی نماز بالفرض سے جماعت وچ پڑھیے تے نیت کرے دے ترے رکعت نماز مغرب تے پیچھے نماز دے پیچھے نماز دے
ਫਿਰ ਤੁਸਾਂ ਤੱਕ ਨਹੀਂ ਆਤਮ ਦੀ ਪਾ ਕੇ ਕਦੇ ਨਹੀਂ ਪੜੀ ਵਿੱਚ ਤਰਾਇ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਮਗਰਬ ਤੇ ਪਿੱਛੇ ਤੇ ਵਾਜਿਬ ਕੁਰਬਤਨ ਇਵੇਂ ਹੈ ਨਾ ਨੀਅਤ ਅੱਛਾ ਕਰਮ ਵਾਲਾ ਨੀਅਤ ਤੱਕ ਨਾ ਖੜੇ ਪਿੱਛੇ ਪੇਸ਼ ਨਮਾਜ਼ ਦੇ ਤੇ ਗਿਆ ਵਦੇ ਪੇਸ਼ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੱਗੇ ਮਤਲਬ ਪੇਸ਼ ਨਮਾਜ਼ ਰੱਖੂ ਅਜ ਨਹੀਂ ਗਿਆ ਮੁਕਤਦੀ ਸਾਹਿਬ ਪਹਿਲੇ ਕਿਆ ਕਰੇ ਇਵੇਂ ਨਾ ਸਹੀ ਨਾ ਤਵਜੋ ਕਰਮ ਪੇਸ਼ ਨਮਾਜ਼ ਸਜਦੇ ਚ ਨਹੀਂ ਗਿਆ ਇਹ ਪਿੱਛੇ ਜਾਣ ਪਾਏ پیش نماز پروگرام بدا پڑے نے اے سجدے گیا بیٹھے حالانکہ فرشتے اذن مر رہے نیت تا کیتے ہوئے جو پچھو پچھو راسا عمل وچ اگو اگو لہذا تیری نہ نماز ہے نہ جماعت بے شک بہت خوب بہت خوب بے شک فقہ دا مسئلہ ہے بالکل فقہ یاد کر گنو اچھا پیا بندہ ہے جڑا نیت تا کرے نے پیچھے لیکن عمل وچ نہ اگے تے نہ پیچھے پیش نماز دے برابر برابر چل دے شریعت دی ای دی نماز ٹھیک ہے جماعت باطل ہے چپ کر گئے ماشاءاللہ ماشاءاللہ ایڈا غوری تا ہوے میں نال ہی نہ ہو برابری کرے سو تو جماعت کئی اگے چل سو تو جماعت با جماعت نماز با جماعت دو چیز کر اگو پیش نماز ہے پیچھے پیچھے راہ سے تود نمازی ہو سی تے جماعت ہوئی اور جی دے بندے نال میری گل جیڑا 5-7 منٹ دے امام دی مخالفت چ کرے یعنی اگو بھج پوے اونی نماز نہیں راندی تے جیڑا کائنات دے امام دا مخالف ہوے او جنت کیویں ویسی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ درخت کی دکھڑے سبو کی یاد کرنے درخت کی دکھڑے جنت مکھن تو ٹھیر نرم ماکھی تو بولو تے دودھ تو تے کتنی کام کرن والے کو کھاسن تے پہلا کام دس چکا انہاں نا کیا ہے نماز با نماز ہوندی ہے کتھاں کچھ مسجد دے متعلق ہی نسا جیکو علی منیندا ہے جیکو اللہ دا ولی منیندا ہے جیکو پہلا امام منیندا ہے حسنین دا بابا کعبے دا کعبہ امام اوک نو پوچھا گیا تو کچھ جنت پسند ہے یا مسیح علی فرمائے مسیح دو چار واہ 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 تے باقی سارے ان للہ ان للہ توجہ کرمان میں چاہنا تو سب سارے مل کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا علی مولا علی دی عظمت تے بلند تر صلوات اللہ صلی علی محمد و آل محمد میں علی کنو روح عزاہ باپ بیٹا نماز دین مسجد علی کی مصلی حسین کا جاگیر کبریا ہوئی اس طرح تقسیم کعبہ علی کا کربلا مولا حسین کا شاباش شاباش اچھا علی کیا فرمائے میں کیا پسند ہے بندہ کسی کیوں جنت تو پسند نہیں علی فرمائے جنت ہی پسند ہے لیکن مسجد دیر پسند ولا بندے میں پوچھے ایسی تو دروازے ہوئے نے کہ جنت نہیں کیا گیا ہوئے میں تے مسجد تو سکے رہے جو داخل دی سالی فرمائے ہوں جو داخل دی سانے دو تے مسجد لکھیا جائے کیوں سی جنت دلے کیوں علی فرمائے جنت ویسا میں علی دا دل خوش تھی سی جدا مسجد ویسا میرا دل ہی خوش تھی میرا اللہ ہی خوش جیکو سا امام بنے دے اوک تو پسند ہے بس چھے تو ساکو آپ فیصلہ ہو دے کر رہے ہیں میرے کو اتنا ٹائم کو جائے پہلا کم نماز با یاد رکھا ہے حدیث تو جا کم نہیں من قال صدق الحدیث اگر پھل کھاونی تود سچ تیری طہارت تیری زبان چ نکلے جھوٹ دی نجاست نہ نکلے سبحان اللہ یہ حدیث مکمل یا
حدیث مکمل وعدہ کیتے حدیث مکمل تے میری مجلس مکمل تو اڑا پند آسان کوڑ نہ مرے سی مرے سی تے پھل نہ مل سی چبن کئی دفعہ حافظ ہے بس تے پڑیا غیر چھوڑیاں ہوندا تا کچھ نہیں کوڑ دیاں آمد بتاواں جنے بندہ کوڑ بارے نا اودے منہ وچ بدبو نکلدی ہے جڑی ملائکہ دی عبادت وچ خلل پیدا کر فرشتے پوچھتے ہیں بدبو کیسی ہے آواز قدرت آندی ایک لانتی نے زمین تے جھوٹ بولے تو سامنے ہوندے تے لعنت کرو میں بھی لعنت بس صحیح بیٹے فرمیندر ہر کوئی جنت ویسی کوڑا جنت نہ ویسی کئی وچ سی کوڑا جنت کیوں نہ ویسی فرمیندر کوڑے تے اللہ لعنت کیتی تے جنت مومن دا گھر ہے لانتی دا نہیں سن دے بیٹھے ہو کام کتنی ہو گئے سبو کی یاد رکھی ہونا ہے دات دی بھیٹ انجلے چڑھ ونا ہے دات دے دریا اج لوڑ نہ ونا ہے جو میری حدیث ہی یاد نہ کر سکے پیغمبر دی رسی ہوئی حدیث پہلا کم نماز با جماعت دوجا کم سچ بول تریجا مطیع لے والدہ ہے والدین دا احترام کرے سے تو جنتی پھل کھا سے یہ سرکرہ ہے نہیں ملک رہا ہے حرام کھاسے کئی بنجا کے جیسے کئی دفعہ حرام کھا دے کیوں نہیں دعائیں قبول تھی نے حرام دی وجہ پیٹ حرام ہے کیونکہ اللہ دا معصوم نمائندہ بیٹھا فرمائے دے لئی یقبل اللہ صیامہ و صلاتہ و دعا و اربعین یوما اگر ایک لقمہ حرام دا جو جڑا کھاوے روٹی نہیں جڑا ایک لقمہ کھاوے 40 دن تک نہ نماز قبول ہے نہ دعا قبول ہے نہ روزہ قبول اور کتنے کام ہو گئے چار تے اتنے تک پہنچتے نبی ولا چپ کر ولا بلال اٹھے ہاں جی وہ پنجواں کام رہ دے نبی فرمائے میں کوئی پتہ جو رہ تو بولا دسو نبی فرمائے پنجواں کام اتنا اہم ہے اگر او نہ ہوئے تو یہ چار فضول ہے انتظار ہوتی بولا تو کچھ رکھے او نہ ہوئے چارے نماز با جماعت کہیں کم نہیں سچ بولنے کہیں کم نہیں احترام والدین کہیں کم نہیں رزق حلال کہیں صحیح دسو مسکرا کے فرمیندن عارفم بحق ولایت علی ابن ابی طالب حدیث کہی بک ولایت علی رکھتا ہے کہ ولایت علی تو ذاکری دسے نہ اسا مولوی دسے نے تے دسے دے ہوں لے جے تو چپ کر وے تاکہ اتھے ہی تا بولے سن تواڈے دل کیونکہ علی دی محبت نال مالا مال اسا علی دا ناگی دا تسا داد لے کہ ساڈی مجلس بن پئی اسا دے پیسے ہی بن پئے نہ نہ جتھا ولایت مولوی تے کو دسے اونے کول پوچھا کر کہ ولایت ہی کیا انہیں ولایت صرف داد کا نام نہیں کوئی بولی جب پڑھا تو داد کری تو اسے پیسے بن بھی نیاز بن بھی داد بن بھی تے اسا کیا پچھلے آگیا سی وڈی مجلس پڑھی میں دے ملا اسا لوگ ہیں تے کو نماز روزہ باقی اسلام نے سامانی چھوڑ دی تے اسا تے کو ملا ولایت اسا ہی نہ نسیوں سے اسا چا نسیوں سے مولا علی فلانی جنگ تے ان مر آپ کو مار دیتا تے مر ہاں بھی ان مری گیا تے اب تو وہ تے ان مری گیا تو ہی خوش اسا ہی خوش تے پیسے سا کو مل گئے تے دین تے کو نہ تے سکھا نہ اسا سکھایا ٹھیک ہے ولایت کیا ہے مولا علی مرحب کو مار لیتے یہ ولایت ہے یہ تو مولا علی دی شجاعت رکوع اج مولا علی انگوٹھی دے دیتے فقیر کو یہ ولایت ہے یہ تو مولا دی سخاوت وہ سن دے پے او شیعہ کو مولا علی دی تلوار عرش تو لاہے جی تے اللہ بھیجی یہ ولایت ہے یہ تو مولا علی دی فضیلت ولایت کیا ہے ولایت مانے حکومت کیا ہے ولایت
حکومت علی تیرا میرا امام بھی ہے علی تیرا میرا اصل حاکم ہے بولو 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 علی کیا ہے تیرا میرا اوئے تھوڑے جے وقت جیڑی شے مل ونجے نا جلدی جلدی او قیمتی ہوندی ہے اے علی تیرا میرا کیا ہے حاکم ایندی نماز کو بھی زیادہ واجب ہے اطاعت حاکم نے حکم دی ہن ذرا ایو چیک کر کے نہیں کہ سر کن لا کے پیراں تک اے 5 یا 4 یا 6 فٹ دا جسم اے جتھا جتھا علی دا حکم نافذ ہے اوتھا اوتھا ولایت ہے جتھا علی دا حکم قائم ہے اوتھا ولایت قائم واہ واہ اترائے بندے یہ بولیں ایک بندہ وہ بولے باقی کو پتہ کہیں لگا جب میں کیا کھڑا تھا ہن کیوں نہیں بولے یہ ولایت جو اصل ہے ایتھا تے چپ رہ گیا ایتھوں پتہ لگ دے جو جیڑا کچھ تیرے مزاج دے مطابق لوگ بنا تے دے میں تو کو ولایت سمجھ دے جیڑا کو تیرا مزاج قبول نہ کرے وہ ولایت ہووے بھی صحیح تائی تو کو قبول نہیں کرے اے ولایت تیرے مزاج دی محتاج نہیں اک کیوں لہ دیے غیر محرم کو ولایت قائم زبان بکواس کیوں کرن دیے نوہی تو تے باقی کو تے علاقے والے کو کیوں ماں بہن دے گل ہی کٹ دیے زبان تے ولایت ہوے تک بکواس نہ چپ کیوں کر گئے ہو اے گانے کیوں سن دے تے قران نہیں سندا کنا اے چلی دی ولایت کوئی او دل وچ منافقت کیوں ہے تے پر پکنڈے وچ نہ پڑے دے دل علی دی ولایت تو خالی ہے او چاہ دس جتھا علی دا حکم نافذ کیتئی تے وقت ولایت ہی ہے علی تیرا ولی ہے تے حکم علی تے 14 دا حکم نافذ 4 فٹ دے جسم تے نہ کر سکیا اے بس ایا ولایت ہی ایا نبی آج بیان جو ہی دی ولایت ہے تے نماز کرو یعنی مقصد کیا ہے نبی دا قبلہ بس کو سر کرنا پیا دی لاندا پہ مقصد کیا ہے نبی دا جب ولایت ہے تا نماز قبول ہے یعنی کیا مقصد جے نماز اوہا پڑھی اس جڑی علی آکھے تو وقت نماز قبول یا اپنی مرضی علی پڑھی تا ول ولایت علی گل نہیں کائیں ایسے حاکم نے قربانیاں دیتی ہیں شام دا ٹائم ہے کوئی نہیں میں کو اللہ نصیب مجلس جڑی میں مقابلے تے پڑھا جو فلاں نے کہ میں نہیں پڑھ گنا کیوں اے مقابلے علی جگہ ہی نہیں دو ترا لفظ دا کہ معجزہ بھین بھرا دا ورنہ تو سارے گھر چلے ونجوا میں تے شاہ صاحب تو کیا کر سکتا کیوں جی اگر تو سب بہ گیو تے بھین بھرا دی وجہ کر کیونکہ بڑے بڑے کہانیاں پیش آندن لوگ چھوڑ دیندن بھل ویندن یہ ایسا معجزہ ہے بھیڑ بھرا دا کہ جتنے ہی کوئی ذاکر عالم پڑھے یہ معلوم تھے نے کل بھرا کٹھے کل بھیڑ کٹھے یہ نہ صحیح جائے میں نہیں کوئی غیرت مند پسوڑے چا زینب دے شام مومن دی ہائے دی کل ویندی ہے کہیں دی اکھا تو ہنجوا ویندن قرآن دی قسم حالانکہ وڈے وڈے ظلم تھے لوگ بھل گئے ہیں وڈے وڈے گھر اجڑے ہیں کو 20 سال بعد واس پہ کو 25 سال بعد واس پہ کو 40 سال بعد واس پہ رو بوڑا تا کیا کروں اے نہ اجاڑے مسلمان نبی دی اولاد کو کہیں دی قبر شام ہے کہیں دی سامر رائے چاہے کہیں دی بغداد ہے چاہے کہیں دی کربلا ہے مدینے تو شام تک وہ دھی کو موٹر سائیکل تے سواری کر منے سو اج ہی موجود ہے بندہ تے بلا میں جو آدا میں پوچھے ہوں شاہ صاحب میرے دوست ہے ہے میں کہ بزرگا جے نے موٹر سائیکل تے جو بیو کئی نوے واقعات کیا دیکھے ہوئے انہاں کہ جے ولے گزرتے اسے نا انہاں رستے چو تے جتھا ساوا یا کالا کپڑا قبر تے پیا ہو گیا اسا سمجھ ویندے اسے یا کوئی نبی دے رلیا ہویا پتر ہے یا کوئی بتول دی رلی ہوئی دھی ہے ایک اے دکھ رویندہ ہائی تو جا جل دھی آہ دیئے جو بابا میں تھک پیا او دا بو چم دیا دام تو زینب تو چنگی ہے میری آمر دا مقصد پورا تھی گیا تے میں ایو کو جا دام تو مو ہزار دفعہ کا تو موٹا سائیکل تے تھک پئی ہے تے جنہ دے پن پلانے اوٹھ پہ ہاتھ بندے ہویا اے خطبہ ہی پڑھ دی رہی ہے پھر آئی بچے دی گئی ہے پھر جائیں کو تسلی ہی نہیں دی گئی ہے وہ فیدہ ایک بندہ ہے
میں بالکل مختصر کیا کرے نا کوئی تمہیدی مضمون نہیں ایتھوں وین کے شروع کرے نا ادھرات لے اٹھی بیٹھے بیوی آدھی کیوں اٹھی بیٹھے ایتھائی وین نہیں جلہ ہندہ پہ پردادار ہر کہیں نا لے میں در رات نہ تھی کھڑے نہیں نا لے کھلے دروازے میں دیکھ سے قسمت علی دی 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 جو اے جیویلے جیلے شمار برکہ لٹے آدھی ہون دسا سجا کہے کو ہمیں دھی آدھے پردے قربان کرا ادھرات لے اٹھی بیٹھے بیوی آکے سمدہ کیوں بیوی کو آدھے میں جہنمی آؤں آدھے کیڑا ظلم کی دیا دیا لے یہرا محرم لے کافلا ڈل دے نپارے کو پردہ پیا میری ڈیوٹی آئی تے اٹھا کو بھجا اڑا نکری شرم آدھے میں بھجے دایا ایک اٹھے جڑا لاغ رہی کمزور رہی او دھی آدھے پردے ہونی تے بیمارا کو اللہ شفا دے بھی آدھے ان لاغ روٹ دے ہوتے ایک بی بی سوار او دھی جھولی اچھ ایک بچہ یہ روایت آگا بات اچھ پر سا پہلے ایک نفسیاتی طریقے نال جملہ سمجھے سا یار کرے نٹھاؤ سی ایک کلی سیٹ تے ماں بیٹھی ہوئے ایک بچہ بیٹھا ہوئے ماں پکڑی بیٹھی ہو دی وجہ کیا ہوں دی ہے جو مطلع کوئی بریک لگے میرے بچے دا موں تلے نواج لگے آپ اندازہ کر جی تھا پین پلانے اٹھا اندے ماں وانے ہاتھ بندے آئے بچے چھر پمدے آئے ہاں گیا امام اللہ دا پیا امام یہی کوئی غریب سفین تے دفع نہ کرو نہ شرم میں تا تیری خاطر جلدی جلدی زیادہ پیا پڑھ دا ورنہ میں کمین پڑھر دا دیا توجہ کرے آدھے میں بھی زمتی آئی تے اٹھا کو بجاؤں نے آدھے اٹھ کمزور جو آئی تے بھج نہیں سکتا آدھے میں بھج تے جو تازیاں نہ مارے میں کو معاف کرائے آدھے اٹھا تازیاں نہ بچے کو لگے ہی نیرہ ورم دا مجھے روندے پہ اللہ کئی غم نہ دکھاوی اللہ بچے دی صحت دے وی اللہ دھیان دی ناموس دی حفاظت کری اگلا لفظ آنکھے میں ہاتھ بتی کھڑے جڑے سید میں جو باہم کرائے پیری پچھے دے ظلم مک گئے آدھے وجہ شروع یور پیا ہو دے آدھے جلے تازیاں نہ لگے بچے جڑا ہاتھ کٹ دی کھوم ہاتھ کو پکڑی بیٹھا آدھے نکے نکے ہاتھ چھوٹ گئے پتھاری ہے جڑا ماتم نہ کرے سی جڑا گوز دا دلے آدھے جلے بچہ جھڑے آیا روح دیا گلے تر تر دے بچہ ماں آدھے بہ جا شاباش میں جھولی چاہتے تو آپ یہ منگا سینہ پیارا نہ کری آخری مکانے ہو سکتے کہیں بی بی در روح آیا بیٹا ہوئے بی بی آدھے ظلم مک گئے آدھے جملے آجا گئے آدھے جلے تر تر دے بچہ ماں آدھے دے دا رون دائی واسطے آجلے بچہ جھنے آدھے جلے بچے دا جھنا یا پچھلے اٹھ بچے دے سینے دے پیر چڑھ دے باد یہی اور میں لریب اور سکری ہے کوئی نہیں نہ کرو شرم مکان قبول ہوئی ہکا روایت پہی پیا سنے نا تو جو رو پائے مت سین آنکھے جو میرے دکھ نوی سنا ہے اور وہ وڑا لائی حالت ایک سفر تھی دا ہے سفر تھی دا ہے ایک منجلی ہو جیے یہ جی تھا سین شکینہ پانی منگے چھوٹی بچی چھتے کھڑی ہے اٹھا یہ جی تھا ماں قرآن بچی پڑھ دی آئی آدھیا اممہ آجل دیکھو منجر دکھوا نہ میری دھی سکھ سیدے میں نہ کی تاج قیدیاں دا تماشا نہیں دیکھنا جلدی جلدی سندا کھڑن دا ٹائم کوئی نہیں جلے ماں کرلات چھاتے جڑیے سکینہ کے ہون تا پاڑی دے والا شہر چپ کر گئی ہے روح دیا گلے جنہیں دے دروازے تو کائنات خیرات مگ دیا گیا ایک عورت غریب سمجھنا تیرا کم ہے ایک عورت غریب سمجھتے انہوں نے دروازے چھولیے صدقے دے کھجورا سٹھے سیر ہاتھ لاتے بی بی سیر آکے لالا بن دیوانا صدقہ تالینا حرام وہ سکینہ ہاتھ نہ لاوے سارے اتے صدقہ حرام ہے جیوے جو کھڑیے تلے لے پیادیے قیدر نہ ہوئے تو جو آدھی
صدقہ حرام ہے تو کائی سید زادی ہے ہاں میں سید زادی آدیت ہر کی توی بی بی اچھے مدینے ہے بلا کتنے بھی آدیت نہ روحا نہ چھارا نہ کس جید پتھر دے مزم وار نہیں ہے آدیت آدیت نہ مارے گئے میرے دے اٹھ نظر ہے اللہ راستے اتنا نسا اوکھن گیا ہے ہی جد چالا سیکھے رکھ گئی باز حرائے جد شابا جرکم اللہ جند روب تو دردہ پچھو جنے پچھے جو کن گئی گازی بی بی زینب کو جواب دیتا یا کوئی نہ آخری لفت دعا پیا ملنا بی بی آدھیے نرگوا میرے مک گئے اللهم صل على محمد.